Salam alaikum. Donc aujourd'hui, Inch'Allah, غادي نحاولوا نشوفوا bien sûr toujours la suite ديال document Word, la fusion publi-postage. Alors شنو هي هاد la fusion publi-postage وفاش تنحتاجوها؟ دونك كما كتعرفوا جميع الا بغينا نصيفطوا مثلا واحد الكونفوكاسيون مثلا بليزيور بيرسون، هنا ما يمكنش لينا كل واحد نكتبوا ليه كونفوكاسيون ديالو بوحدو او لا واحد لانفيتاسيون. مثلا بغينا نصيفطوا انفيتاسيون ديال واحد الفيت باغ اكزومبل ا بليزيور بيرسون، بغينا نصيفطوا واحد لانفيتاسيون بزاف ديال الناس. اذا هنا ما يمكنش ليا كل واحد غادي نكتب ليه لانفيتاسيون ديالو بوحدو. اوكي، او لا مثلا تيكون شي كونكور تيبغي يصيفطوا لينا مثلا يعني لا كونفوكاسيون باش ندوزو ديك لا كونكور. دونك الا كانت مثلا 1000 واحد غادي يدوز لا كونكور، دونك سي با بوسيبل باش كل واحد نكتبوا ليه يعني لا كونفوكاسيون ديالو بيرسونيل بوحدو. الوغ اشنو هو الحل باش يمكن لينا نصيفطوا يعني بليزيور دوكيمون يعني فاسيلمون اون utilisant بيان سور مايكروسوفت وورد. اذا هنا كما كتشوفوا معايا، دونك غادي اول حاجه كيخصنا نعملو وهو خصنا نكتبوا واحد لو دوكيمون دو باز، يعني هذيك لا كونفوكاسيون دو باز الشكل ديالها كيفاش غادي يكون يعني بصفه عامه. وبالنسبه لي الشون اللي غادي يكونوا موديفيابل، مثلا لو نون لو برينون لادريس نيميرو التليفون، هاد لي شون اللي تيكونوا يعني تيتغيروا تيمكننا نجمعوهم في واحد لا سورس دو دوني، يعني واحد طابلو. غادي نحاولوا نكري واحد طابلو يا اما في الاكسل يا اما في الوورد. اوكي، وكنديروا فيه كاع هذوك لي شون اللي تيكونوا موديفيابل. اوكي، وتنبدا نديروا العمليه ديال لا فيزيون، يعني تنفيزيوني هذاك لو دوكيمون دو باز مع هذاك الطابلو اللي فيه لي دوني اللي هما كيتغيروا. اوكي، من بعد دونك كنحصلوا على يعني سكون ابيل لو بيبلي بوستاج اللي غادي يعطينا مجموعه ديال لي كونفوكاسيون، يعني اللي كتخص هاد لي نون كاملين اللي درنا في لا سورس دو دوني. ou bien je peux faire sortir يعني vers l'imprimante ou la une expédition يعني دي lettres ممكن نخرجوا bien sûr plusieurs lettres. ça dépend على حساب العدد اللي درنا كما قلنا toujours في la source de données. اذا هذه العمليه ديال لا فيزيون بيبلي بوستاج باش يمكننا نديروها، دونك كندوزو اترافير واحد لاسيستون بيبلي بوستاج، كندوزو في 6 ديال المراحل. اذا تو دابور هنا كنأكتيفيو بيان سور في الوورد تنأكتيفيو بيبلي بوستاج، ومن بعد دونك كنديروا العمليه ديال لا فيزيون كما قلنا ما بين لو دوكيمون دو باز وما بين لا سورس دو دوني. اوكي، دونك هنا المراحل اللي تندوزو فيهم هما 6 ديال المراحل. دونك تو دابور جو دوا ريديجي لو دوكيمون دو باز، غادي نكتب هذيك لا ليتر ولا هذيك لا كونفوكاسيون اللي هي دو باز. Après, deuxième étape, je vais démarrer, bien sûr, la fusion public-postage. Donc, après réduction le document de base, زائد كما قلنا التابلو اللي غيكونوا فيه les données modifiables, démarrer la fusion public-postage. Alors, pendant le démarrage de la fusion public-postage, je sélectionne les destinataires, même les destinataires, et les NES vers la convocation. OK? Et je peux modifier la liste des destinataires bien sûr هذه l'opération كتبقى facultative donc ماشي ضروري. يعني ممكن ما معنى هذه ليتاب هنا، يعني ممكن مثلا نفترضوا حنا في الطابلو عندنا 1000 واحد، ونفترضوا حنا ما بغيناش كلهم نصيفطوا لهم هذيك لا كونفوكاسيون، بغينا نصيفطوا مثلا غير 10 ديال الناس. اذا في هذه المرحله كيمكن ليا نديكوشي كاع هذوك اللي يعني لي بيرسون اللي ما بغيناش نصيفطوا لهم هذيك لا كونفوكاسيون. اوكي، l'étape numéro 5, donc je vais insérer les champs de fusion. OK. Comment? Donc insérer les champs de fusion بمعنى غادي نحط هذوك les champs اللي غادي يكونوا modifiables. OK. منين فين غنحطهم؟ غنحطهم في le document de base. OK. Et après je peux faire un aperçu avant l'impression. Donc je peux faire aperçu ديال يعني كيفاش غادي يبانوا ليا les documents ديالي de base. Et enfin, je termine la fusion. Donc, en tout cas, bien sûr, هادو هما les grandes étapes pour la fusion public-postage. إذا حنا باش نفهموا هذا الشيء غادي نخدموا في un document pratique. Voilà, on va voir هذا الشيء كامل اللي قلنا دابا pratique كيفاش كنديروا هذه العمليه ديال la fusion public-postage اللي قلنا c'est une opération très très importante في le Microsoft Word et qui va nous faciliter beaucoup
la tâche, bien sûr, pour envoyer, bien sûr, une convocation ou à plusieurs personnes en même temps. Voilà. Donc, je vais partager avec vous, bien sûr, donc, un document TP, donc sous forme TP, donc travaux pratiques, bien sûr, comment faire la fusion public-postage. Donc, tout d'abord, je dois, qui me l'étape numéro 1, je dois saisir la lettre type. Donc, je dois saisir la lettre type. C'est la convocation. Voilà donc, quand vous voyez ici, donc un exemple de convocation. Alors, كتبنا هاد لا كونفوكاسيون نكتبوها في الوورد اوكي عادي ومن بعد يمكن لنا نديروا لها لا ميزون فورم بهذا الشكل هذا. دونك شنو عندنا في هاد لا كونفوكاسيون؟ دونك ici j'ai bien sûr le voilà délégation خريبكا lycée etc. téléphone les mails et quand le titre c'est convocation. لا كونفوكاسيون لمن غادي نصيفطوا هاد لا كونفوكاسيون هنا لاحظوا بان ما حددتش لو نون كتبت غير لو نون لو برينون اذا هنا هاد لو نون برينون غادي نجيبو من لا سورس دو دوني لا كارت ناسيونال باغ اكزومبل لو نيميرو ديال لا كارت ناسيونال لو بي بي ار بيان نيميرو دو سوم ليتابليسمون ليكزامان دونك اشنو غيدوز هاد السيد اش من اكزامان فوالا اي لاني سكولير اذا هاد المسائل اللي هي موديفيابل لاحظوا ما كتبناهاش في لا كونفوكاسيون ملي غادي نجيبوها من واحد الطابلو اللي غادي نصايبوه ابخي درت شنو كندير غير المسائل اللي هي كتكون بشكل عام l'objet examen مثلا MOS j'ai l'honneur de vous demander de vous présenter mini de la présente convocation et d'une pièce d'identité à présenter au début de chaque épreuve, au lieu, date, horaire indiqué au centre 2. Donc, هنا ما حددتش لو سونتر دونك لو سونتر حتى هو غادي نجيبوه بيان سور منين من لا باز دو دوني لان غنفترضوا كل واحد غادي يدوز في سونتر ديفيرون 30 minutes avant le début des épreuves. En vous souhaitant bonne réception, recevez, chers convoqués, une respectueuse salutation. Voilà, le coordinateur, etc., etc. Voilà donc, هذه هي لا lettre type ديالنا او لا convocation اوكي او لا ممكن تكون une invitation. دونك هذه هي لا بروميير ايتاب تنصايبوا كما قلنا convocation ou l'invitation بهذا الشكل يعني كنديروا tout ce qui est global où je laisse seulement les champs اللي هما modifiables غنخليهم خاويين. منين غادي نجيبوا هاد لي champs donc je dois créer un tableau. Donc toujours je vais ouvrir un autre document Word OK ou un autre document Excel ou Access يعني التابلو عندنا ثلاثه ديال لي بوسيبيليتي باش نكريو soit au niveau de Microsoft Word soit Excel soit Access. Donc انا غنحاولوا نسامبليفيو donc je vais créer tout simplement un tableau au niveau d'un nouveau document Word. Voilà donc je vais partager avec vous un exemple bien sûr de base voilà d'un tableau. Voilà. Donc, comme vous voyez ici, donc j'ai créé un document Word, OK, puis je vais insérer un tableau. Donc, déjà, je fais comment insérer un tableau. Le tableau, on va dire tous les champs qui vont être modifiables dans la base, dans le document de base. Donc, on a un numéro, voilà, le PPR, OK, le nom et le prénom, l'établissement, l'examen et le centre d'examen. OK? Donc, ici, soit le numéro ou bien le CIN. Donc, on a le CIN. Donc, je peux insérer ici le CIN, le numéro de la carte nationale. Numéro de la carte nationale. Ou là, on un numéro. Peu importe. إذا هنا شنو درنا في الطابلو كاع لي champs اللي غيكونوا modifiables. Vous voyez? OK? Donc, فوالا نوتر طابلو دونك ما كنديروا حتى شي حاجه اخرى يعني في الوورد يعني كنديروا مباشره لاحظوا ما كاين لا عنوان الفوق لا والو اذا يعني باش تخدم العمليه تنجي مباشره كنفتح un nouveau document Word تمشي للمنيو insertion tableau j'insère un tableau avec le nombre de colonnes et le nombre de lignes اللي هو convenable من بعد تنعمر له طابلو ديالي صافي ملي كنكمل له طابلو جو دوا لونجيستري دونك كنمشي نديرو فيشي انجيستري وتنسجلوا هذاك الطابلو ديالنا حنا سجلناه مثلا سميناه باز اوكي باز لا باز دو دوني اوكي فوالا دونك هنا بيان سور طابلو يعني دابا غندوزو للعمليه ديال لا فيزيون بيبل بوستاج اذا عندنا الدوكيمون دو باز اللي هو الكونفوكاسيون
صايبناها وصايبنا دوكيمون اخر اللي درنا فيه التابلو اللي قلنا غادي نديرو فيه توت لي شون كي فون تيتر دونك لي شون موديفيابل. اوكي دونك هنا مساله قبل ما نديرو لا فيزيون دونك خصنا ضروري يعني كنفيرمي جو دوا فيرمي لو فيشي كي كونتيان لو تابلو. دونك جو دوا با ليسي هاد لا سورس دو دوني اللي هو التابلو اوفير. دونك خصني ضروري نفيرمي هاد لو دوكيمون. دونك جو دوا لو فيرمي. OK. Donc, je ferme le document et je vais ouvrir la convocation. Donc, je vais ouvrir ma convocation. Voilà. Et je vais, bien sûr, fermer, si vous voulez, voilà, la source de données, le document base. Voilà. Donc, la deuxième étape, صافي كملنا لا بروميير ايتاب صايبنا الكونفوكاسيون صايبنا التابلو. دابا غادي نحاولوا نفيزيونيو ما بين لي دو يعني نجمعوهم نديروا هاد لوبيراسيون اللي كنا ديجا شرحنا في لو ديبي لوبيراسيون ديال لا فيزيون بيبلي بوستاج. دونك لوبيراسيون دو لا فيزيون بيبلي بوستاج. اذا عندنا كما كتلاحظوا لو دوكيمون كونفوكاسيون فوالا اي لو تابلو ديالنا اللي هو باز. Donc, juge الحوايج deux fichiers. OK? Convocation et base. Et après, donc, غادي نمشيو كما قلنا الدوكيمون ديالنا convocation هذا وغنمشيو للمنيو بيبلي بوستاج. دونك لاحظوا معايا في لابار دي منيو عندي المنيو اللي سميتو بيبلي بوستاج. من بعد عندنا هنا بوطون اللي سميتها démarrer la fusion public postage. Donc هذا لو بوطون il va نوفرير واحد l'assistant اللي غيساعدنا باش نديروا هذه العمليه ديال لا فيزيون public postage. اوكي دونك غادي نكليكي هنا و جي في choisir le dernier choix assistant fusion et public postage pas à pas. Donc une fois je clique على هذا le choix غادي تلاحظوا ici à droite voilà كيتفتح لينا واحد l'assistant fusion et public postage اللي فيه 6 ديال لي زيتاب. Donc on a 6 étapes pour faire la fusion public postage. Donc la première étape, on a sélection du type de document. Donc qu'est-ce que je vais créer moi? Est-ce que je vais créer lettre, message, enveloppe, étiquette? Moi je vais créer une lettre. Voilà convocation. Donc il fait partie des lettres. Donc là, ما غادي نديرو aucun changement. غندوزو مباشرة l'étape numéro 2 suivant. Donc l'étape numéro 2, sélection des documents de base. Alors, comment souhaitez-vous composer vos lettres? Utiliser le document actuel, utiliser un modèle ou bien utiliser un document existant? Alors, bien sûr, moi, je vais utiliser le document actuel اللي هو هذا مفتوح عندي اللي هو la convocation. Donc, هنا غنخليو le choix 1 اللي هو utiliser le document actuel. Donc, في l'étape numéro 2 لاحظتوا ما changé حتى شي حاجة. Je passe directement à l'étape numéro 3. Alors, l'étape numéro 3 هي l'étape importante. شنو فيها؟ sélection des destinataires. يعني هنا غادي تقول ليه فوالا اعطيني الديستيناتير يعني شكون هما هاد الناس اللي غادي نصيفطوا لهم هاد الكونفوكاسيون لو نون لو برينون اكسيتيرا. يعني هو هذاك لو طابلو ديالنا اللي كرينا. دونك غادي نخليو utilisation de la liste existante اللي ديجا كرينا وغنديرو باركورير باش نقولوا ليه فينا هو لو فيشي ديال الطابلو. دونك جو دوا سيليكسيوني مون طابلو donc qui regroupe, si vous voulez, la liste des destinataires. Voilà, donc je vais chercher, bien sûr, mon document. Voilà, donc ici, public postage. Et voilà le document اللي كرينا فيه التابلو اللي قلنا ضروري خص يكون fermé ما نخليوش مفتوح. Voilà, donc غادي نسيليكسيوني base puis ouvrir. Voilà. Donc vous allez voir بان لو طابلو ديالنا غيتفتح لينا هنا في هاد لا فينيتر اللي هي فيزيون بيبلي بوستاج. دونك كما قلنا نفترض مثلا الا بغينا شي واحد ما نصيفطوش ليه لا كونفوكاسيون يمكن ديكوشيه مننا نحيدو. مثلا هنا مثلا هاد عزيز باغ اكزومبل عقار الا بغينا ما نصيفطوش ليه لا كونفوكاسيون جو بو لو ديكوشي ايسي.
الا كنا كلهم كاع لي ديستيناتور اللي صايبنا ديستيناتور اللي صايبنا في الطابلو كلهم بغينا نصيفطوا لهم هذه الكونفوكاسيون دونك جو ليس توت لي شون كوشي صافي غنخليهم كوشي مباشره وغادي ندير اوكي صافي العمليه دابا هنا ديال لا فيزيون بيبليك بوستاج انتهت دونك سي با لا بين اننا نكملوا حتى ليتاب 6 لان ليتاب 3 صافي هي لي امبورطونت اذا دابا العمليه نورمالمون دارت شنو خصنا نديرو دابا ليتاب سويفونت وهو je dois insérer ce qu'on appelle les champs de fusion يعني هاد لي champs اللي غادي نجيو من الطابلو وغيتحطوا لي هنا في الكونفوكاسيون ديالي كيخصني نحطهم دابا هنا كومون فير دونك غادي نحطو تو دابور هنا الكيرسور في لو نون ولو برينون من بعد غتلاحظوا معايا هنا توجور في المنيو ديال بيبليك بوستاج عندي واحد البوطون اللي هي انسيري ان شون دو فيزيون دونك ملي غادي نكليكي هنا شنو كتلاحظوا دونك اون رومارك بيان سور توت لي شون اللي عندنا في الطابلو تحطوا لي هنا فوالا هادو منين جابهم هو جابهم من الطابلو فاش درنا العمليه ديال لا فيزيون بيبليك بوستاج دونك شنو جو دوا بوزي كوا ايسي من الطابلو غنقول ليه جيب لي لو نون لو برينون اللي كاينين في الطابلو فوالا لاحظوا غادي نحطهم لك هنا هنا غادي نقولوا ليه نيميرو سي اي ان دونك حنا في الطابلو ما درناش سي اي ان درنا نيميرو دونك غادي نقولوا ليه هنا حط لنا نيميرو هنا غادي تجيب لنا لو بي بي ار اللي كاين فين اللي كاين في الطابلو فوالا هنا غتجيب لنا ليتابليسمون دونك جي في انسيري لو شون établissement ici اللي كاين في لو طابلو هنا غادي نحطو كما قلنا لو شون ديال ليكزامان فوالا وهنا كما قلنا في هاد لا بارتي في هاد لي بوين قلنا سونتر ديكزامان اذا هنا غادي نغومبلاسي هاد لي بوين بار لو سونتر ديكزامان فوالا donc j'ai terminé l'insertion des champs de fusion. Alors l'étape suivante, je peux voir l'aperçu. Alors on a toujours publié postage, vous allez voir ici, aperçu du résultat. Donc je chauffe une natija, je veux voir le résultat, aperçu du résultat. Cliquez sur aperçu du résultat. Alors qu'est-ce que vous remarquez? Voilà toutes les champs de fusion. باش تعوضوا من الطابلو يعني باول enregistrement اللي كاين عندنا في الطابلو سي l'enregistrement numéro 1 OK et vous voyez ici je peux modifier la convocation يعني je peux faire l'aperçu de toutes les convocations que j'ai créées donc vous voyez ici j'ai la convocation numéro 1 destinée pour Bushta voilà donc je vais faire ici suivant 2 voilà, donc changement voilà, de toutes les données que j'ai insérées, tous les champs de fusion ont été modifiés. Donc, deuxième, il y a 9 tableaux, le roi, le friendly. Voilà, troisième, voilà, Akar Aziz. Voilà, toutes les données ont été changées. Voilà, 4, voilà, l'autre enregistrement في le tableau, toutes les données ont été. Donc, هنا لاحظوا بأنه ولاو عندي يعني مجموعة ديال les convocations. Ça dépend على حساب le nombre ديال les enregistrements, vous voyez, que j'ai dans le tableau. Alors, j'ai voilà, je peux afficher tout. Alors, comment créer toutes les convocations, bien sûr, à partir de cette base de données. Donc, je peux ici choisir terminer la fusion. Donc, la dernière étape, cliquez sur terminer la fusion. OK? Puis, cliquez sur modifier les documents individuels. Voilà, et je vais fusionner tous les enregistrements. Puis, OK? Donc, vous allez voir que Microsoft Word va vous créer, bien sûr, un nouveau document qui comporte toutes les convocations, bien sûr, pour, voilà, pour les candidats. Alors, je peux voir, bien sûr, ce fichier. Voilà. Alors, comme vous voyez ici, donc, je vais partager, voilà, le document déjà créé. Document 2. Publie postage. Alors, vous voyez ici, donc voilà le document qui a été créé. Voilà, donc convocation 1, voilà. Donc, si je descends, je peux voir la convocation 2. Si je descends, je peux voir la convocation 3. Voilà la convocation 4.
et ainsi de suite. Alors, toutes les convocations ont été créées rapidement, voilà, avec cette méthode de la fusion public-postage. Voilà donc, j'espère أنكم تكونوا فهمتوا مزيان لا فيزيون بيبليك بوستاج اللي هي عملية سهلة في الوورد وكتسهل علينا بزاف لاحظتوا يعني كرينا مجموعة ديال لي كونفوكاسيون بواحد السرعة يعني انطلقنا غير من كونفوكاسيون وحدة درنا ان طابلو ومن بعد درنا la fusion ما بين la convocation et le tableau. Et après, j'ai fusionné les deux et j'ai inséré les champs de fusion. Puis j'ai terminé l'étape par la création de toutes les convocations. Donc cette opération, je peux l'utiliser pour créer des bulletins, par exemple les bulletins d'examen pour les stagiaires. Il y a créer un ensemble de bulletins. Il y a en même temps, bien sûr, l'opération liée rapide. Je peux créer donc des invitations مثلا الا عندي واحد الفات ولا عندي واحد العيد ميلاد بغيتي تصيفط مثلا تكري بزاف ديال لي زانفيتاسيون نفس الطريقه غتكتب غير انفيتاسيون وحده وغدير طابلو غدير فيه كاع الناس اللي بغيتي تصيفط لهم هذيك الانفيتاسيون لي نون لي برينون ديالهم اكسيتيرا لادريس التليفون توت لي زانفورماسيون اللي كيكونوا موديفيابل فوالا اي ابري vous faites la fusion public postage بهذه لا ميثود اللي وريتكم فوالا دونك كنتمنى تكون يعني توفقت باش نوضح لكم يعني هذه l'opération ديال la fusion public postage في الوورد voilà donc merci pour votre attention et à la prochaine fois Inch'Allah voilà bon courage